تہاکوں نا ٹریکٹر ٹرالی ݙکھیندے ہیں۔ سارا الحمدللہ ٹریکٹر ٹرالی دا سیٹ ہے۔ ݙیہدے پئے، اے ٹرالی ہے، او ٹریکٹر ہے۔ ٻاہر کڈھویسوں نا، جیلے ٻاہر کڈھیسوں انشاءاللہ وت تہاکوں نا مزید اوندا وی وزٹ کرویسوں۔ تے محسن خان، کتنا تیاری کیتی کھڑے ہیں؟ گھاہ چاوݨ ویندے پئے؟ گݙیں وی تہاݙی مطلب ڳبھݨ ہے۔ ایویں نہیں؟ ہݨ گرمی دے وچ ویندا پئے، خیر ہے؟ بس، بس، کیا کروں، مجبوری ہے۔ بڑا ٹائم نال تاں ونڄے کم از کم۔ محسن خان پڑھیندا کھڑوتا جی۔ محسن خان، منٹ لایا کر یار۔ کم شم تے جیڑھا کم کرݨا ہووے نا، او ذرا منٹ لایا کر، کم شم کیتا کر، ہے نا؟ کم کرݨا برکت ہے، توں گھر دا وݙا وݙیرا ہیں بڑا، کم از کم تیݙا حق بݨدا ہے۔ ہیں؟ ٻولیندا نا؟ تیݙا کم از کم تیݙا اتنا تاں حق بݨدا ہے نا۔ گھر دے سارے کم کار جیڑھے ہون تیں آپ کیتے کر۔ دروازہ کھلے نے، کیونکہ محسن جیڑھا ریڑھی پیڑ گھدی ہے، محسن ٹردا پیا ہے۔ جلدی کر مونی۔ ملک صاحب، ڈھیر ڈھیر مبارک ہووے۔ مبارک۔ کے تھئے تیݙے ہتھاں کوں؟ ملک صاحب، ملک صاحب، خیر ہے؟ ٹھیک ہے؟ ٻیا ملک، صحت، طبیعت، ٻچے دا سݨا۔ ٹھیک ہے؟ کیا ناں رکھے؟ محمد دلاور۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ پاک صحت والا، تندرستی والا عطا فرماوے۔ خان، اساں تاں چھٹی آندے ہیں بھئی، چلو یار، تھوڑا ٹائم سپینڈ کر آؤں، لیکن توں یار ساکوں دٻی رکھدا ہے، پتہ نہیں کے وجہ ہے۔ ہاں او سارے ہݨ اے سارا میں چواوݨا ہے، میݙا کیڑھا قصور ہے، ہیں؟ ݙس۔ اساں جیڑھا ہے نا، ہݨ لݙ کے تے گھر دو ویندے پئے ہیں۔ ݙیہدے پئے وے، محسن خان گھاہ لݙا ڳئے۔ ہݨ تیݙا کم ہے، میں تاں ہݨ ڳیا میں تھک، یقین کر، ہے نا؟ ہے نا مونی؟